مۇشۇنداق. مۇشۇنداقمۇ؟ ھەممىسى مۇشۇنداق. بۈگۈنكى بۇ تويدا ھەممىسى مۇشۇنداق. ئۇف. مۇنچىلىك تىنچ ئاراملىقمۇ بولىدىكەن ئادەمگە. بۇ كىشىگە ئارام بەرگەننى ناخشا مۇزىكا دەيمىز. ئادەمنىڭ كۆڭلىنى ھارام قىلغاننى نېمە دېگۈلۈك ئەمدى؟ ھېلىمۇ ساراڭ بولۇپ قالمايدىكەن بۇ رېستوران مەركىزى زالدا مېھمان كۈتۈۋاتقانلار. جاڭدۇر جۇڭدۇر، تاراق تۇرۇق، گومبا گومباڭ، شالاق شۇلۇق. توۋا. شۇمۇ توي نەغمىسى بولدىمۇ؟ تېخى ناخشىلارنىڭ قاملاشمىغىنى دېمەمدىغان. ۋاي داداۋ، جېنىم داداۋ، ئۈرۈمچىگە بارغۇم كېلىدۇ، ئۈرۈمچىنىڭ بازارىدا ۋاي ۋاي سودا قىلغۇم كېلىدۇ. ھە، قەشقەرلىكنى ئېشەك بىلەن چۆلدە قوي، غۇلجىلىقنى پو بىلەن دودا قوي، ئاتۇشلۇقنى بىر پۇڭ بىلەن بازاردا قوي، خوتەنلىكنى بىر بىلەن ئىككىدە قوي، ئاقسۇلۇقنى ۋاي ۋاي كاۋا بىلەن باراڭدا قوي. بۇ ناخشا مۇزىكا دېگەن پۈتكۈل خەلقنى ئىتتىپاقلاشتۇرىدىغان، ئاغرىق ئاداۋەت ئۇرۇقىنى چاچمايدىغان بولۇشى كېرەك ئىدى. ئارىغا تىكەن تېرىيدىغان مۇنداق بىر نېمىلەرنى ناخشا تېكىستى دەپ يېزىپ يۈرگۈچە، سىڭگەن نېمىنى يېسە بولمامدىغاندۇ، ھە؟ شۇنداق ئادەملەرنىڭ ئۆزىنى نەدە قويساق بولا؟ شۇنىمۇ ناخشا دەپ ئوقۇپ، يۈزىنى كۆتۈرۈپ يۈرگەن ناخشىلارنى نەدە قويساق بولا؟ شۇنداق لېنتىلەرنى ئىشلەپ، جاھانغا پاتماي قالغان كاتتا بايلارنىڭ ئۆزىنى نەدە قويساق بولا؟ تېخى بەزى ئادەملەر ئۆزلىرىنى شۇنچە سەت ھاقارەت قىلىۋاتقانلىقىنى بىلىپ تۇرۇپ، شۇ لېنتىنى پۇل تۆلەپ سېتىۋېلىپ، قەشقەرلىكنى ئېشەك بىلەن چۆلدە قوي دەپتۇ. غۇلجىلىقنى پو بىلەن دودا قوي دەپتۇ. ئاتۇشلۇقنى راسا قاملاشتۇرۇپتۇ. خوتەنلىكنى بىر بىلەن ئىككىدە قوي دەپتۇ. دەپ مۇشۇنداق سەت كۈلۈشۈپ، مەست بولۇپ كېتىۋاتقان ھاماقەتلەرنى نېمە دېسەك ئۇلار؟ نەدە قويساق ئۇلار؟ توۋا! نېمە بولاپ كېتىۋاتىدىغاندۇ بۇ ئادەملەر؟ تاللانغان ئېسىل ناخشا مۇزىكىلار ئازمۇ بىزدە؟ مۇشۇ توي تۆكۈنلەرگە باغاق يەگۈدەك بولسا، ئەشۇ جاپالىق يىللاردا ھەمدەم، ھەمنەپەستە بولغان سەپداشلىرىم بىلەن دىدار كۆرۈشۈپ، ھالمۇڭ بولۇشىدىغان بولدۇم دەپ ئۈمىدلىنىپ، ناھايىتىمۇ ئالدىرايمەن. لېكىن مۇشۇ قۇلاق مېڭەمنى يەپ كېتىدىغان ئاي ۋارقىراش، جارقىراشلار ئىچىدە تىنالماي قالىمەن. ھەتتا بەزى داستىخاندا ئولتۇرماي قېچىپ چىققان كۈنلىرىممۇ ئاز ئەمەس. توۋا! بۇ ئادەملەرنىڭ ئاشۇنداق سەت ۋارقىراپ، جارقىراپ يۈرۈپ، ساراڭ بولۇپ قالمىغىنىغا ھەيرانمەن، ھەيرانمەن. تېخى ئۇلارنىڭ ئارىسىدا بەزى ساختا مۇقامچىلار باركەنكى، ئاي ئىشىكنىڭ يوشۇقىدىن مۇنداق ماراپ ئۆگىنىۋالغان. ئاي يۈرىكى چىلاشقىچە ئىچىۋېلىپ، مىكروفوننى تۇتۇۋېلىپ، بىر ۋارقىرايدىغان بولسا، ئاللا كارامەت. ۋاي ئاللا، ۋاي ئاللا، ۋاي ئاللا، ۋاي ئاللا، ۋاي ئاللا، ۋاي ئاللا، ۋاي ئاللا. ۋاي دەردىمگە يەتمەيدۇ ئۇششاق بالىلار. ۋاي، ۋاي ئادەمنىڭ ئۇۋاتقۇسى كەلتۈرۈپ يەرنىڭ تېگىدە مۇنداق مارايدۇ ئېرى قىز چوكانلار. ۋاي دەردىم، ۋاي دەردىم، ۋاي دەردىم. ۋاي ۋالىيغا بېرىپ يەتتى مېنىڭ ئەرزىم. ئەگەر كۆڭلۈمگە ياقىدىغان بىرەر خېنىم بولسا، ئادا بولاتتى مېنىڭ قەرزىم. جان بۇغداي ئېلىپ تۈگىمەي كىردىم، مۇننى تارتتىم ئۇخلىماي. ئىششاققا كېپەكنى يۈرۈپ مېشە كەلدىم توختىماي. ئاللاۋ! دەپ مۇشۇنداق سەت ۋارقىراپ، مۇقامنى مۇقام بولغىلىغىمۇ تويغۇزۇۋېتىشىدا. يا جاننى سۆيۈندۈرىدىغان شۇنچە يېقىملىق كلاسسىك خەلق ناخشا مۇزىكىلىرىدىن ھۇزۇرلانغىلى بولمىسا، يا ھازىرقى زاماننىڭ ئېسىل ناخشىلىرىدىن. بۇ يەردە بىر مىللىتىمىزنىڭ چىرايلىق ئۇسسۇللىرىدىن ھۇزۇرلىنامىز دېسەك، ئاي 40 ياشنىڭ تۆۋەنىدىكىلىرىنىڭ ھەممىسى ئاي يۆگىمەچ قۇرتتەك لۆمشۈپ، قۇيرۇقىنى تولغاۋاتقان. بەزىلىرى ئاشپاقىدەك چاپلىشىۋېلىپ، ھەي دەپ تانسا ئويناۋاتقان. تېخى بەدەنلىرى ئوچۇق، ئۇ يەر بۇ يەرلىرىنى يېپىپ قويۇپلا، ئاي قۇيۇندەك پىرقىراپ ئويناپ كېتىدىغان بەزى نايناق ئۇسسۇلچى خېنىملارنى كۆرىدىغان بولسا، ۋاي، ئۇلار ئىزا تارتمىغان بىلەن، ما كۆرگۈچىلەر نومۇس قىلىدىكەنمىز، نومۇس. توۋا، بۇ ئادەملەر يالىڭاچ، يېرىم يالىڭاچ يۈرۈشتىن 1000 يىل، 10 مىڭ يىللار بۇرۇن نومۇس قىلىپ كىيىم كىيىش مەدەنىيىتى ياراتقان تۇرسا، ئەشۇ ئىپتىدائىي ياۋايىلىق دەۋرىگە قايتىش نېمانچە زۆرۈر بولۇپ قالغاندۇ ئۇلارغا؟ ئاڭلىساق، مۇنداق يالىڭاچ ئۇسسۇل ئويناشنى بەزىلەر ھازىرقى زامان مەدەنىيىتى دەۋاپتىمىش. ھە. باشقىلار ئاللىقاچان تاشلىۋەتكەن ئەرزىمەس نېمىلەرنى مەدەنىيەت دەپ سەھنىگە ئەپ چىقىش ئۆتۈپ كەتكەن نادانلىق. ئۇف، بىر كەچقۇرۇنلىرىم بولسا ئولتۇراپ تېلېۋىزور كۆرەي دەپ، بىر قانالنى ئاچساق، پات-پات ئېتىشىۋاتقان. يەنە بىر قانالنى ئاچساق، مۇشتلىشىۋاتقان. ئۇ قانالنى ئاچساق، شالاپ-شۇلۇپ، كالاپ-كۇلۇپ، يەۋاتقان، ئىچىشىۋاتقان. بۇ قانالنى ئاچساق، ئاي، بىر-بىرى بىلەن گىرەلىشىپ كەتكەن ئادەمسىمان مايمۇنلار. ئاي، موزىنى يالاۋاتقان ئىنەكتەك. ھەي، توۋا. مانا مۇشۇنداق تېلېۋىزوردىمۇ ئېسىل سەنئەت نومۇرلىرىنى ئاز ئۇچرىتىدىغان بولۇپ قالدۇق. مانا، ئەۋەدە يەنە بىر ساراڭ كەلدى مانا. ھەي، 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 ھەي! قايتا! قايتا قىلىڭ! نېمە قىلىسەن؟ ساراڭمۇ سەن؟ ۋاي! ئىشقىڭدا مەن سەرسانە، ئالدىڭدا مەن ھەيرانە. دۇمبارا، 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 سادىرمەن، سادىرمەن، دۇمبارا، سادىر بولماي كىمدۇرمەن؟ دۇمبارا، تاغ يولىنى سورىساڭ، ھەممە جاينى بىلۇرمەن. يامۇلدا تولا ياتىپ، ساچىم بىر قۇچاق بولدى. يامۇلدىن قاچار چاغدا قوۋۇرغام پىچاق بولدى. يا! ئاھ، دۇر، دۇر. ئاھ، دۇر، دۇر. ۋاي، پى، سى. ۋاي، پى، سى، خا. ئاھ، دۇر، دۇر. ئاھ، دۇر، دۇر. دەسلەپ سالدى سەكرىگۈسۈم، مۇنى ئىشتان چايدى سەكرىگۈسۈم. دەسلەپ سالدى سەكرىگۈسۈم، مۇنى ئىشتان سالدى سەكرىگۈسۈم. دۇر، دۇر، دۇر. پاتىمەمنىڭ كۆينەكى 70 يەردە يانماقى. يانماي دېسە يانماق يوق. يامان كۆيگەن پاتىمەم. ھە! ھۇ! ھا! ھە! ھۇ! ھا! ھەي، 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 ھەي! ھەي، بالام، ھەي، نېمە ئىش قىلىۋاتىسەن؟ ھە، نېمە ئىش قىلىۋاتىمەن، ئاكا ئابلا؟ بۈگۈنكى مۇشۇ مەركىزىدە بولۇۋاتقان توي، بىزنىڭ يېقىن بىر ئاغىنىنىڭ تويى دېدىڭ، ھە؟ باياتتىن ئاز قالسام، نەدىكى تاكىراڭ ناخشىنى مەن چولپان دەپ سەھنىنى مەلەڭلەشتۈرۈپ، شۇڭا جىقراق ناخشا مەشىق قىلىپ كىرىپ، ئۆزۈمنى بىر كۆرسىتىپ قوياي دەۋاتىمەن، قانداق بوپتۇ ئاكاڭ؟ ھە، مەن تېخى باياتىنقى ئوقۇغان ناخشىلىرىغا كۆڭلۈم ئېلىشىپ تۇراتتى، مېنىڭ ئورنۇمدا ھۆ قىلىۋاتامدىكىن دەپتىمەن. بالام، سېنىڭ مىللىتىڭ نېمە؟ ئورغى. ئوغرى؟ ئورغۇر. ھە. مەن تېخى ما ناخشىنىڭ ئىچىگە كىرىۋالغان ناخشا ئوغرىسىمىكىن دەپتىمەن. ئورغى ئەمەس، ئۇيغۇر. مۇنداق توغرا دە، بالام. ۋاي، سەن بىر ئۇيغۇرنىڭ بالىسى بولغاندىكىن، ئۇيغۇرچە ناخشا ئوقۇساڭ بولمامدا؟ ھەي، ئاكاڭدا، باياتنىڭ ئوقۇغان ناخشىلىرىمنىڭ تىلى ئۇيغۇرچىغۇ. مەن ئۇ دۇنيا، بۇ دۇنيا دېگەندىن تارتىپ تاكى دۈرە ھەم دۈرەگىچە بىلىمەن. دۈرە، دەرە، دۈرە، دۈرە. تاغدىن كەلدى بۈرە. مېنىڭ كەسپىم بۈدۈرە. ئانام ئەتتى ئۈگرە، دۈرە. دەرە، دۈرە، دۈرە. تاغدىن كەلدى بۈرە. بولدى، ئەتمىسۇن ئۈگرە، ئەمدى ئەتمىسۇن ئۈگرە. ھەي، نادان ئوغلۇم! سەن نېمانچە بىمەنە ۋە تۇيۇق يولغا كىرىپ قالغانسەن، ھە؟ ۋاي، مەن مۇشۇ مەركىزىي زالدىن ساڭا ئوخشاش ساراڭلىرىنى قېچىپ مىشەگە چىققان تۇرسام، سەن يەنە مېنىڭ قېشىمغا چىقىپ تۇرۇپ، ئولتۇرغان ما ئاكىلىرىڭدەك، ئاچىلىرىڭدەك ئادەم بار يەردە خىجىل بولماي، خوتۇن ئاپ قالغاندەك بولۇپ قالغان، نومۇس قىلماي، مايداقا، يو، مايداقا، مايداقا قىلىشىسەن، ساڭا يارىشامدا؟ ۋاي، سەن كىم؟ سەن ئۇيغۇر! شۇڭا سەن ئۆز مىللىتىڭنىڭ سەنئىتىنى بىلىشىڭ ۋە ئۇنى ھۆرمەتلىشىڭ كېرەك. بۇ سېنىڭ ئېيتىۋاتقىنىڭ ناخشىما؟ ياكى ساڭا چاپلاشقان غەلىتە كېسەلمۇ؟ سەن ئۆزۈڭنى غالجىر ئىتلاردەك تالاپ، ئەسەبىيلەرچە بوغۇلۇپ، ۋارقىراپ، چىرقىراشلىرىڭ قانداقمۇ سەنئەت ھېسابلانسۇن؟ ئوقۇغان تېكىستىڭ ئەدەبىياتقا ئوخشامدا؟ ھەي، نادان ئوغلۇم، سەن ئۆزۈڭنى قەدىرلە، مىللىتىڭنى قەدىرلە، سەنئىتىڭنى قەدىرلە. بۇ سەن ئۆزۈڭنى ئۆزۈڭ قەدىرلىمىسەڭ، باشقا بىرسى كېلسە قەدىرلەمدا؟ قارا، ئۇيغۇر خەلقىنىڭ 12 مۇقامىغا، سادىرنىڭ ئۆلمەس ناخشىسىغا، رەھمەتلىك تېيىپجان ئېلىپنىڭ تۈگىمەس ناخشىسىغا. ئېيتقىنا، بۇ ناخشىلاردىن زادى كىم زېرىككەن؟ بۇ ناخشىلار ھېلىمۇ خەلقىمىز قەلبىدە مەڭگۈ جاراڭلايدۇ. سەن سەنئەت دېگەن مۇشۇ ئوخشايدۇ دەپ ئالا-جوقا توۋلاپ، مىجەزى بوش ئوغۇل بالىدەك تولغاپ يۈرسەڭ، ساڭا يارىشامدا؟ سېنىڭ ئويناۋاتقىنىڭ ئۇسسۇل، ئېيتىۋاتقىنىڭ ناخشا ئەمەس، بەلكى پاخشا، ئوغلۇم. قىسقىسى، ما ئەدەبىيات ئەدەبىياتتەك بولسۇن، سەنئەت سەنئەتتەك بولسۇن، نادان ئوغلۇم. مەن